لېكسىيىمىزنىڭ داۋامىنى داۋاملاشتۇرىمىز، ھۆرمەتلىك ۋەتەندىشىم. 100 مىڭ تور بەت ئابونېنتى ئىمزا قويۇپ، شياڭگاڭ مۇستەقىللىق ھەرىكىتىگە قارشى تۇردى. ئۆكتىچىلەر بىلەن ئاخىرغىچە ئېلىشىمىز، دېدى ماۋزۇلۇق خەۋەر 8-ئاينىڭ 18-كۈنى دوۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. يېقىندىن بېرى بەزى تور بەت ئابونېنتلىرى تور بەتلىرىدە شياڭگاڭ مۇستەقىللىق ھەرىكىتىگە قارشى تۇرۇش بويىچە كۆڭۈل بۆلۈش تەشكىلاتى قۇرۇشقا چاقىرىق قىلىپ، تور بېتىدە شياڭگاڭ مۇستەقىللىق ھەرىكىتىنى بوغۇپ تاشلاش ھەرىكىتى قوزغاپ، بىرلىكتە شياڭگاڭ مۇستەقىللىقىغا قارشى تۇرۇش، شياڭگاڭ مۇستەقىللىقىغا قارشى تۇرۇشقا ئىمزا توپلاش ھەرىكىتى باشلىدى. خەۋەرلەرگە ئاساسلانغاندا، 100 مىڭدىن ئارتۇق كىشى ئىمزا توپلاش ھەرىكىتىگە قاتناشتى. شياڭگاڭ مۇستەقىللىقىغا قارشى تۇرۇش ساداسىنى ياڭراتقان، ھازىرغىچە جىم تۇرغان ئوقۇغۇچىلارنىڭ مەيدانىنى ئىپادىلىگەن مەسئۇل كىشى مۇنداق كۆرسەتتى: شياڭگاڭ مۇستەقىللىق ھەرىكىتى ئىدىيىسى مەكتەپلەرگە تاجاۋۇز قىلدى. بىز ئەندىشە ھېس قىلدۇق. كۆپلىگەن شەھەر ئاھالىسىنىڭ ئورنىدىن دەس تۇرۇپ، ھەرىكەتكە قاتنىشىشنى چاقىرىق قىلىمىز، يەنى شياڭگاڭ مۇستەقىللىق ھەرىكىتىگە قارشى تۇرۇش ھەرىكىتىگە قاتنىشىشنى چاقىرىق قىلىمىز. شياڭگاڭ مۇستەقىللىقىغا قارشى تۇرۇش سادايىمىزنى ئىپادىلەيمىز. ۋېنخۇيباۋ گېزىتى، بۇ شياڭگاڭدا نەشر قىلىنىدىغان ۋېنخۇيباۋ گېزىتى، بۇ جۇڭگو كومپارتىيەسىنىڭ گېزىتى. 8-ئاينىڭ 18-كۈنى خەۋەر قىلىپ مۇنداق كۆرسەتتى: تور بەتكە چىققۇچىلار ئېنىق قىلىپ، شياڭگاڭ مۇستەقىللىقى قانۇن بىلەن باشقۇرۇشقا بۇزغۇنچىلىق قىلىدۇ، تەرەققىياتقا توسقۇنلۇق قىلىدۇ. شياڭگاڭ مۇستەقىل بولماسلىقى كېرەك. تەرەققىياتقا توسقۇنلۇق قىلىدۇ. مۇستەقىل بولسا تەرەققىيات قىلامدۇ ياكى مۇستەقىل بولسا تەرەققىيات توسقۇنلۇق قىلامدۇ؟ مانا كۆرۈڭ، ما مەنتىقىنى كۆرۈپ بېقىڭ، ھەي دوستۇم، ھەي. سىياسەتنىڭ مەنتىقى شۇنداق بولامدۇ؟ دېمەك، ھازىر سەن ئېلىپ چىقىدىغان ھېچ نەرسە قالمىدى. ھەتتا سەن ئېلىپ چىقىپ شياڭگاڭ مۇستەقىلچىلىرىغا تاقابىل تۇرىدىغان سىياسىي ئۇقۇممۇ قالمىدى. ئىجاد قىلالمىدىڭ، ئىجاد قىلالمايسەن ھەم. شۇڭا سېنىڭ كونا ئۇقۇملىرىڭ، كونا سىياسىي ئۇقۇملىرىڭ بۇ يېڭى پىكىر ئېقىمىغا، يەنى مۇستەقىللىق پىكىر ئېقىمىغا ھەرگىز تاقابىل تۇرالمايدۇ شياڭگاڭدا. شياڭگاڭ قالايمىقان بولماسلىقى كېرەك. شياڭگاڭ مۇستەقىللىق ھەرىكىتىگە قارشى تۇرىمىز. شياڭگاڭ مۇستەقىلچىلىرىنى كۆمۈپ تاشلايمىز. بۇ ۋېنخۇيباۋنىڭ چاقىرىقى ئىكەن بۇ. يەنى مەركىزىي ھۆكۈمەتنىڭ چاقىرىقى دېسەڭلارمۇ بولىدۇ بۇ چاقىرىقنى. دېمەك، شياڭگاڭدىكى مۇستەقىللىق ھەرىكىتىگە بۇلار قارشى مۇقام توۋلاۋاتىدۇ. شياڭگاڭ مۇستەقىللىقىغا قارشى تۇرغۇچىلارنى قوللايمىز، شياڭگاڭ ساقچىلىرىغا ھۆرمەت بىلدۈرىمىز ۋە ھاكازا ۋە ھاكازا دېيىشتى. مۇخبىر بۇ تور بەت تەشكىلاتىنى تەشكىللىگۈچى يۇ چاڭنىڭنى ئىزدەپ تاپتى. ئۇ مۇنداق كۆرسەتتى: شياڭگاڭ مۇستەقىللىق ھەرىكىتى قانۇنغا خىلاپ ھەرىكەتتۇر. دېمەك، ھەر يەردە ھەر قانداق بىر مىللەتنىڭ ئىچىدە بىر ھەززاق بولىدۇ دەڭلا. بۇ ھەززاقلار مانا مۇشۇنداق ئوتتۇرىغا چىقمىسا بولمايدۇ. ئۇلار بەزىدە مەخپىي بولىدۇ، بەزىدە ئاشكارا بولىدۇ دېگەندەك. ھازىر شياڭگاڭدا بۇ يۇ چاڭنىڭ دېگەن مۇستەقىللىققا قارشى چىققان كىشى ئىكەن. شياڭگاڭنىڭ مۇھىتىغا بۇزغۇنچىلىق قىلىدۇ مۇستەقىللىق. مەن بۇ تور بەت تەشكىلاتىم ئارقىلىق شياڭگاڭنىڭ مۇقىملىقىغا بىر ئۈلۈش كۈچ قوشىمەن. يۇ چاڭنىڭ يەنە مۇنداق كۆرسەتتى: مەن 13 مىڭ پارچە ئىنكاس خاتىرىسى تاپشۇرۇپ ئالدىم. تېخنىكىلىق تەكشۈرۈش ئارقىلىق بايقىدىمكى، 29 مىڭ نەپەر ئىنكاس يازغۇچىنىڭ يولى ئوخشاش بولسىمۇ، ئىسىملىرى غەيرىي-غەيرىي. بۇلار يامان غەرەزلىك ھۇجۇم قىلغۇچىلار دەپ قارالدى. دېمەك، سەن 13 مىڭ پارچە ئىنكاس تاپشۇرۇپ ئاپسەن. سېنى قوللايدىغان ياكى شياڭگاڭ مۇستەقىللىقىغا قارشى تۇرىدىغان، سېنى قوللايدىغان ئادەم 13 مىڭ پارچە ئىنكاس قايتۇرۇپتۇ. لېكىن سەن بايقاپسەنكى، تېخنىكىلىق تەكشۈرۈش ئارقىلىق ساڭا 29 مىڭ ئادەم قارشى چىقىپتۇ. دېمەك، بۇلار مۇستەقىللىقنى قوللايدۇ دېگەن گەپ. مانا مۇنداق ئىش. شياڭگاڭدىكى يۈزلىنىش مانا مۇنداق ئىش. بۇ ھەرىكەتنى يېرىم ئاي داۋاملاشتۇرۇم. بۇ كىشى بۇ ھەرىكىتىنى يېرىم ئاي داۋاملاشتۇرىدىكەن. قارشى تۇرغۇچىلارنىڭ پىكىر قىلىش ئەركىنلىكى بولىدۇ. مەرھەمەت، قارشى پىكرىڭىزنى قويسىڭىز بولىدۇ. شياڭگاڭ بىلەن جۇڭگو ئوتتۇرىسىدا تاقىۋېتىلگەن ئالاقىلىشىش دەرۋازىسى ماۋزۇلۇق خەۋەر 8-ئاينىڭ 18-كۈنى دوۋيى تور بېتىدە ئېلان قىلىندى. شياڭگاڭ ياشلىرى بىلەن پىكىر ئالماشتۇرۇش ئوڭايغا توختىمايدۇ. شياڭگاڭ ياشلىرىنىڭ نەزىرىدىكى جۇڭگو 89-يىلىدىكى ۋە ئۇنىڭدىن بۇرۇنقى دېموكراتىيە ۋە ئەركىنلىك بولمىغان جۇڭگودۇر. نۇرغۇن جۇڭگولۇقلار تەيۋەنگە بارسا تۇغقانچىلىق ھېس قىلىدۇ. شياڭگاڭغا بارسا ئارىلىق ھېس قىلىدۇ. شياڭگاڭلىقلار مىننەن تىلىدا سۆزلەيدۇ. دېمەك، نۇرغۇنلىغان جۇڭگولۇقلار شياڭگاڭغا بارسا مىننەن تىلىنى بىلمەيدۇ، يەنى گۇاڭدۇڭ تىلىنى، شياڭگاڭ تىلىنى بىلمەيدۇ. تەيۋەنگە بارسا تۇغقانچىلىق ھېس قىلىدۇ، چۈنكى تەيۋەنلىكنىڭ كۆپى خىتاي تىلىدا سۆزلەيدۇ. دېمەك، سەن خىتاي تىلىدا سۆزلەيدىغان يەرگە بارساڭ شۇنداق بولىدۇ. شۇڭا جۇڭگولۇقلار شياڭگاڭ بىلەن پىكىر ئالماشتۇرۇشنى خالىمايدۇ، چۈنكى شياڭگاڭلىق مىننەن تىلى، گۇاڭدۇڭ تىلىدا سۆزلەيدۇ، سېنىڭ تىلىڭ ئەمەس. شۇڭا ئۇلار بىلەن پىكىر ئالماشتۇرۇشنى جۇڭگولۇقلار خالىمايدۇ. جۇڭگو كومپارتىيەسى خىتاي تىلىغا ئوخشىمايدىغان قانچە تىلغا، يەنى قانچە تىل رايونىغا ھۆكۈمرانلىق قىلىۋاتىدۇ ھازىر، ۋەتەندىشىم؟ بىرىنچى بولۇپ ئۇيغۇرىستان، يەنى شەرقىي تۈركىستان، بۇ ئۇيغۇرلارنىڭ تىلى، بۇ باشقا تىل، خىتاي تىلى ئەمەس. بۇ ئالتاي تۈرك تىل سىستېمىغا مەنسۇپ تىل. تىبەتلەرنىڭمۇ ئۆزىگە تىلى بار. تىلى بار مىللەت، مەدەنىيىتى بار مىللەت. شۇنداقلا بۈگۈن يەنە شياڭگاڭ چىقتى، شياڭگاڭنىڭ مىننەن تىلى. جۇڭگولۇقلار سۆزلىشەلمەيدۇ. دېمەك، شياڭگاڭ تىلىمۇ جۇڭگو ئۈچۈن يات بىر تىل. خىتاي تىلى ياكى ئۇنىڭ ئادەتتىكى تىلى ئۈچۈن يات بىر تىل. تۆتىنچىسى نېمە؟ ئىچكى موڭغۇلىيە. موڭغۇلىيەنىڭمۇ ئۆزىنىڭ تىلى بار. ئىچكى موڭغۇلنىڭ ئۆزىنىڭ تىلى بار. دېمەك، خىتاي نۆۋەتتە خىتاي تىلىغا ئوخشىمايدىغان ياكى خىتاي نەسلىگە ئوخشىمايدىغان ياكى خىتاي مەدەنىيىتىگە ئوخشىمايدىغان ياكى خىتاي مۇھىتىغا ئوخشىمايدىغان تۆت تىل رايونىغا مۇستەملىكە ھۆكۈمرانلىق قىلىۋاتىدۇ. شياڭگاڭ، تىبەت، ئىچكى موڭغۇل، شىنجاڭ، يەنى شەرقىي تۈركىستان، ئۇيغۇرىستان. كۆرۈۋېلىڭلار. جۇڭگو ھۆكۈمىتى ياخشىسى بۇ رايونلارنىڭ ئۆزىنىڭ تەلەپلىرى بويىچە، ئەنە، مۇستەقىللىق ھوقۇقىنى قولىغا بېرىش كېرەك. شۇ ۋاقىتلا دۇنيا ئادىللىشىدۇ، دۇنيا ئادىل بولىدۇ، ئەپەندىلەر. بۇنىڭسىز، بۇ مۇمكىن ئەمەس.